سلام زخبركم تخطاتلتي سينما سمرع على زينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم خبري عدم بروفيشنال تقدم بشكلاتها بنيام جرماي أبتلوم عمت نمبل 211 جزيف استخيد 21 مدرخات نبرو تور دي فرانس أبتان تقدم تقطبة وردر توهاب كطاليا ماليا 380 شوعات نتبيب مكاب قدامي كوين وردرو مززامو زفلت يوم بنيام أبسال ساين شامناين مبل 10 تخلت مدرخات قدامي بموصحات ريك سرحن كلهم أبشاد شاي 10 مدرخات كال أي أم مدرخ 10 تسلس رابعي أب حمشاين تاشعين مدرخ دما تاشعي بموصايو نزل مقعود كمزقب كيلو بينيام نغط عليها ماليا أب حمشاي مدرك أبتقار ماي غانتا أونو إكس برو موبيليتي نرويجاوي جوناس أبراهامسن مستركبا كسامو وداتا كعقباب مخالوم كابتي أبقت عليها ماليا كالاي كوينو ردور زفت صمي بيلجماوي ياسبر فليبسن بسلاسان سلسن قبل التانت بيو تعواتي كوينو تاريخ صريحهم بينيام جرماي كاب 380 شوعات النتبي 240 شمون النتبي امونغو ابز كاريت وتا وردر زوهلو كون كلهم تسترف امود اتا 3 غزي قداماي 2 غزي خلاي حنساب رابعاي 2 غزي دما تاشعاي موصا زوهلو يوم اتي ارتراو كوخوب اب تاريخ تور دي فرانس نمجمرا غزي اب توردر ناي مدرك عود كمزغب زخاله صليم افريقاويو حنساب تراي زي كون دما 3 غزي كمون اب تور دي فرانس بنت من زمرحو تقادمت توهاب قطاليا ماليا قدم زعامت بزخون افريقاوي ولا نحنت معالتون استخدنا ينبرن بينيام جرماي كن نا 16 معالتات اب زبانو اب لعلي دما بوهل نطبي كوننا مخالو حدش كبر وسنيو امزغيبو بينيام اب جيرو دي ايطاليا حنت مدرس 3 غزي دما اب تور دي فرانس بعفش اب جراند تور 4 مدرك عود بمزغاب زخونه افريقاوي بصيح وزيفلت براخ ديبلوم قدم حجي روبرت هانتر استبهله صعدا دوب افريقاوي اب شنچات ميليسان چاتن كوم دما اب 2001 اب فولتا اسبانيا اب 2007 دما اب تور دي فرانس ناي مدرك عود امزغيبو نيروم بينيام دما نزبصيحو حليفو منالبات بقليل اب حصير غزي زبصح زي مسل حدش كبر وسن اصيحفلوم اتي اب تور دي فرانس ناي مجمرا ناي مدرك عود كمزغب زخاله صليم افريقاوي بينيام جرماي بزحات دغفتو نغوس افريقا إلوميوم زغلصوم بينيام ابست مال سنبس زازمت تور دي فرانس سلسنه مدرك عوتات بمزغاب افريقاويان ريوم زيفلطو عوتيو اغزيموم مستي اب جيرو دي ايطاليا 2022 زمزغبو ناي مدرك عوت دميرو دما قداماي اب جراند تور 4 ناي مدرك عوت كمزغب زخاله فالماي افريقاوي كخون كيليوم بينيام جرماي غنا بزخبصح زخاله بزح مسناخلات حليفيوم مس حدش بهلن كبابن من المماد صموا كمون كبعلت بيتو قالوا سدرا بيتو تفليو منبر كل زي قليل ينبرن حجيغن نخول سيرو اب هاجرو ايرترا جيغنا اسمي ويوم نبزحات اب افريقا زلو تقارمت دما كل كبصح كم زكال بغبري اريلوم كابزي امنلو معامت وردر كاب 22 كلابات تطرنيفهم صوتا زجمرو 276 تقادمتي بينيام اتنكو صليم افريقاويو بزحات دما اتي بصعادو تعابللو زنبر عوتات قدم بشكله تعود بينيام جرماي ملكعو كغير كم زخونه يامنو اتي دغفتو دارغا كلهم ايرتراويانن بيني لهم كصوع وزقلهم بينيام جرماي كابنوشتو بزريو زنبر بقعاتن اب كلب اسبيكم سترنفم بزمزغبو زنبر عوتاتكم دما هاغراوت غانتا ايرترا وكيلو اب استفلالي وردات ايو بقعاتن ابي سي اي كيدو سلطنا كركب عدل رخيبوم بينيام جرماي چامبيون ايرترا كوينو يفلطنيوم ابزلوم عامت استخيدنا يولقنا غزي وردر سالساي مسوص ابزغبرو قال محتتم اب ايرترا بزحات نفعات قارم سلازلو نعاي كاب چامبيون ايرترا خون اب تور دي فرانس مدرك كعوتي قلني كبل غليص نيروم ازدما اب ايرترا ازي بزح صقاتات نقدم بشكلتا كم زلو زريوم برغص اب ايرترا كم قدم بشكلتا زفتو عينت سبورت يلن اتفتوت ناي قدم بشكلتا دما كاب 1930 ساتيو زجمر نوزحات ايرتراويان دما منشي حبونوميوم بينيام جرماي ولا لا معباي حاوت قادماي انت نبرم قندي بتي اكو زخونه چامبيون ايرترا 2013 ميرون توشمت صلي قدم بشكلتا خمس جمر يزغلص بينيام جرماي مستي اب صربت انشيت الصرح ابو جرماي حيلوم بحبار كوفيلم وردر قدم بشكلتا تور دي فرانس يعزو بمنبارم دما يغلص ابتا نزانتا بينيام جرماي
ተዘንቱ This is my moment እዋነዩ ዝተሰሜት ነዳዊት ፊልም ቢንያም ግርማይ ገና ወደ 12 ዓመት እንከሎ አውርድር ማውንቴን ከም ዝጀመረ ተዘንቱ ቢንያም ግርማይ ኣብ 2018 ምስ ሃገራዊት ጋንታ ኤርትራ ናብ ሩዋንዳ ብምኻድ ኣብ ናይ ጁኒየር ቻምፒዮን አፍሪካ 2018 ክኸውን ክኢሉ ካብ ሽዑ ኣትሒዙ ድማ ኣቐልቦ UCI ክስሕብ ክኢሉ ኣብ UCI ክስልጥን ዕድል ስለ ዝረኸበ ድማ ኣብ 2018 ገና ወደ 17 ዓመት እንከሎ ንስልጠና ናብ ስዊዘርላንድ ኣምሪሑ ቢንያም ግርማይ ናብ ስዊዘርላንድ ምስ ኣምርሐ ኩሉ ነገራት ይከቢድዎ ጽምዋ ኩነታት ኣየር ናፍቆት ኣብ UCI ላዕለዋይ ሓላፊ ምልላይ ዓቕሚ ዝኾነ ጃንጃኩ ሄንሪ እቲ እዋን ብምዝካር እቲ እዋን ንቢኒ ኣዝዩ ከቢድ ነይሩ ብዙሓት ነገራት ክቕየር ነይርዎ ኣነባብርኡን እቲ ቅድሚኡ ለሚድዎ ዝነበረ ኣካይዳን ይበል እቲ ቢኒ ዝመጸሉ ግዚኡ ሓምለይ ነይሩ ወርሕ ሓምለ ንዓና ሙቆት እዩ ቢንያም ግን ኣዝዩ ይቆርር ነይሩ ካልእ እዚ ኣብ ኮፕልስቶን ዝግበር ውድድር ኣይፈትዎን ነይሩ እቲ ታክቲክ ዝበሃል ኣምርውን ብዙሕ ኣይረድኦን ነይሩ ይብል ቢንያም ግን ንኹሉ ነዚ ሰጊሩ ኣብ ዝለዓለ ጥረ ዝኸበፅሕ ምዃኑ ይረድኦ ነይሩ ክሕግዘኒ ይኽእል ብምባልውን ምልክት ቋንቋ እንግሊዝ ንኸማዕበል ተወሳኺ ጻዕሪ ካይዱ ቢንያም ምስ UCI ኣብ ስልጥነሉ ዝነበረ እዋን ፈረንሳዊት ጋንታ ዴልኮ ኣብ 2020 መሰርዓ ጸንቢራቶ እንተኾነቲ ኣብ 2020 ዝጀመረ ለበዳ ኮቪድ-19 ልክዕ ከም ኩሎም ተቃደምቲ ንቢንያም እውን ካብ ብዙሓት ውድድር ኮለፎም እዚ ጥራይ ግን ኣይነበረን ኣብ 2021 ጋንታ ዴልኮ ስለ ዝፈረሰት ቢንያም ግርማይ ብዘይ ጋንታ ተረፈ ኣብ ከምኡ እዋን እንከሎ ድማ ምስ ኣፍቃሪቱ ዝነበረ ሳሌም ቃል ኪዳን ኣሲሩ እታ ምስ ኣብ ምዃን ብዙሕ ዓወታት ዝተጎናጸፈ ቤልጅማዊት ጋንታ ኢንተርማርሼ ዋንት ድማ ዓይና ኣውዲቓትሉ ስለ ዝጸንሐት ኣብ 2021 ኣፈረመቶ ወግዐ ድማ ፕሮፌሽናል ተቃዳማይ ኮይኑ ምስ ተኣወር ሉቱር እትስራዕ ጋንታ ተጸንበረ ቢንያም ግርማይ ኣብ 2019-2020 ኣብ ዙር ሩዋንዳን ዙር ጋቦኑን ናይ መድረክ ዓወታት እኳ ኣመዝጊቡ እንተነበረ እቲ ቀንዲ ቅድሚ ሕጂ ብኣፍሪቃውያን ተበፂሑ ዘይፈልጥ ዓወታት ከመዝግብ ዝጀመረሉ ግን ኣብ 2022 እዩ ቢንያም ግርማይ ኣብቲ ኣብ ቤልጅየም ዓመታዊ ዝካየድ ናይ ሓደ መዓልቲ በዳህ ዝኾነ ውድድር ገንት ወቨልጋም ምስ 4 ተቃደምቲ ሃዲሙ ብምውዓል ጽወታ ክዛዘም 250 ሜትሮ ምስ ተረፈ በዓል ቅጽበታዊ ውድድር ብምጅማር ቀዳማይ ኮይኑ ብምዕዋት ኣብቲ ውድድር ሓድሽ ታሪኽ ኣመዝጊቡ ኣብ ውድድር ገንት ወቨልጋም ክዕወዝ ዝኽኣለ ቀዳማይ ኣፍሪቃዊ ክኸውን ክኢሉ ነቲ ውድድር ስትንትኖ ዝነበረ ብሪጣንያዊ ጋዜጠኛ ቢንያም ግርማይ ቀዳማይ ኮይኑ መስመር ሕንጻጽ ምስ ሰገረ ቬኒ ቪዲ ቢኒ ክብል ተሰሚዑ ትርጉሙ ድማ መጽኤ ርእየ ተቋፂርዮ ንምባል እዩ እዛ ኣባሃላ እዚ ጋዜጠኛ ድማ ከም ጭርሖ ኮይና ብደገፍቲ ቢንያምን ማሕበራዊ መራኸቢታትን ክደጋገም ትስማዓላ ካብቲ ዳንኤል ተኽለ ሃይማኖት ኣብ ቱር ዲ ፍራንስ ካብ 5 ክሳብ 10 መድረኽ ማልያ ኣንበሳ ዓቐብ ዝለበሰሉን ቅድሚኡን ኤርትራውያን ተቃደምቲ ዝያደ ኣብ ዓቐበት ከም ዘድምዕዩ ዝግለጽ ነይሩ ቢንያም ግን ኤርትራውያን ተቃደምቲ ኣብ ቅጽበታዊ ውድድር እውን ከም ዘይሰንፉ ኣመስኪሩ ቢንያም ግርማይ ኣብ 10 መድረኽ ጂሮ ዲ ኢታልያ 2022 ናይ መድረኽ ዓወት ብምዝጋብ ድማ ንሽም ሃገሩን ንኣፍሪቃን ሰማይ ሰቕሎ ምኽንያቱ ቅድሚኡ ኣብቲ ውድድር ናይ መድረኽ ዓወት ዘመዝገበ ጸሊም ኣፍሪቃዊ ኣይነበረን እንተኾነ ቢንያም ግርማይ ኣብ መድረኽ ምዕዳል ሽልማት ሻምፓን ክትኩስ እንከሎ እታ መኽደኒ ዓይኑ ስለ ዝሃረመቶ ፀወታ ክቕጽል ኣይከኣለን ብዓብዪ እቶም ኣብ ኤርትራ ኮይኖም ብዘደንፁ ኣገባብ ንዓወቱ ዝጽንብልዎ ዘለው ኣፍቀርቲ ብሽክለታ እውን ተወሳኺ ነዳድዮም ንቢንያም ብፍላይ ኣብ ቱር ዲ ፍራንስ ሳልሳይ ናይ መድረኽ ዓወት ምስ ኣመዝገበ እቲ ኣብ ኣስመራ ዝነበረ ጽንብል ኣዝዩ ፍሉይ ነይሩ ቢንያም ውድድር ኣብ ዝህልወሉ እቶም ዝያዳ ድምፆም ጎሊሑ ዝስማዕ ደገፍቲ እቶም ንቢንያም ክድግፉ ዝመፁ ኤርትራውያን እዮም ቢንያም ንኤርትራ ጥራይ ኣይኮነን ዝውክል ዘሎ ኣፍሪቃውን ኣብ ብዙሕ ውድድራት ብቢንያም ግርማያ ትውከል ማኒ ኣርቱር ኣካያዲ ብላክ ሳይክሊንግ ኔትወርክ ኮይኑ ነጋና ወኪሉ ኣብ ብዙሕ ውድድራት ዝተቃደመ ስፖርታዊ እዩ ንሱ ምስ ፎክስ ኣፍሪቃ ኣብ ዝገበሮ ቃለ መጠይቕ ኣብ ቱር ዲ ፍራንስ ብዙሕ ግዜ ጸለምቲ ኣፍሪቃውያን ክንርኢ ኣይጽናሕናን ይብል ማኒ ኣርቱር ቀጺሉ ንቢንያም ግን ክሳተፍ ጥራይ ኣይኮንና ንሪኦ ዘለና ዘይከኣሉ ዝመስሉ ዓወታት እዩ ዘመዝግብ ዘሎ ንሱ ሓደ ካብ ዝበለጹ ተቃረምቲ ብሽክለታ ዓለምና ምዃኑ ኣመስክሪዩ ክብል ገሊጹ ንጋንታ ኤሪቴል ሃገራዊት ጋንታ ኤርትራን ዘሰልጥን ዝነበረ ሕጂ ድማ ኣብ ሩዋንዳ ዝመደበራ ኤርትራዊት ኮንቲነንታል ጋንታ ሜይሳር ዘሰልጥን ዘሎ ኣኽሊሉ ሃይለ ባሕሪ ኣብ ሓደ ኣጋጣሚ ቅድም ብሽክለታ ናይ ጻዕዳ ውድድር ጥራዩ ዝመስል ነይሩ ሕጂ ግን ቢንያም ንኹልና እዚ ውድድር ንኹሉ ምዃኑ ምሂሩናዩ ክብል ገሊጹ ቢንያም ግርማይ ናይ ቱር ዲ ፍራንስ ጉዕዝኡ ብፍሉይ ምዕራፍ ዓጺሉ ኣብ ዘለውሉ ግዜ ቀጻሊ ውድድሩ ኣብቲ ኣብ ፓሪስ ዝካየድ ኦሎምፒክ ንኤርትራ ወኪልካ ምውርዳር እዩ ቢንያም ግርማይ እውን ኣብ ኦሎምፒክ ወርቂ መዳልያ ንምርካብ ዓሊሙ ናብ ፀወታ ክኣቱ እቲ እንኮ ንኤርትራ ኣብ ውድድር ዝውክላ ዘሎ ተቀዳዳማይ ከም ምዃኑ መጠን ግን እቲ ውድድር ከቢድ ክኾኖ ከም ዝኽእል ይግመት
ኣብቲ ኣብ 2025 ንመጀመርያ ግዜ ኣብ ኣህጉር ኣፍሪቃ ኣብ ሩዋንዳ ኪጋሊ ዝካየድ ቻምፒዮን ዓለም ከምኡውን ኣብቲ ኣብ ዙር ሩዋንዳ 2019 ኣብ 5 መድረክ ቀዳማይ ዝወጾም ቀዳማይ ብምውጻእ ቀዳማይ ኣብ ቻምፒዮን ዓለም ዝተዓወተ ኣፍሪቃዊ ንምዃን ክቃለስ ምዃኑ ኣየጠራጥርን ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ነሎም ትሕዝቶና ኣብዚ ንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልኦት ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ሰላም